kulanti wanaagsan dhawaaqayaal oo mar kale barnaamijkeenii dhulmar ee Horfadhi Media. Maanta barnaamijka waxaa martay inoo ah ambassador Faadumo Biixi Isaaq oo kamid ah markaasi ambassadoradii ee dalka Soomaaliya, sidoo kalena waxa ay Faadumo in badan ka shaqeysay wasaaradda arrimaha dibadda ee Soomaaliya. Ambassador Faadumo, magacaygu waa Xaashi, kusoo dhawow Horfadhi Media. Faadumo, waan kaga mahadcelinaa waqtigaaga muhiimka aadna siisay. Waxaad runtii aan jeclaan lahaa barhorta inaad isku haya sheegto bal Faadumo halkee ayay runtii kasoo waxbarashadeedii iyo noloshaadii inaad dib inoogu celiso si kooban. Intaas gelin, waxaan jeclaan lahaa ummadda Soomaaliyeed oo guud ahaan, gaar ahaan intana fiirsan doonta ama fiirsan doonta barnaamijkan, waxaan jeclaan lahaa inaan salaamo. Haddaan ka su-aashaada ka jawaabo, anigu waaga maalinta xorriyadda sanadkii aan qaadanay ayaan shaqada bilaabay qaranka. 30 sano aan usoo shaqeeyay qaranka, 1961. Waqtigii iyadoo weliba la gaaray retirementka iyo lasoo qoray ayaa lagu kartay ayaa dalku burburkii inuu yimid. Waxaan soo bartay, macallimad baan noqday markii ugu horreysay elementary school teacher ama iskuulada maartay hoose. Yaan macallimad ka noqday Talyaani, yaan wax ku bartay Talyaaniga aan bari jiray ardada. Kabacdi jaamacad baad aaday Pakistan, Karachi University, markaan kasoo noqdayna foreignkan wasaaradda arrimaha dibadda aan ku biiray sanadkii 1966. Waxaan haysan jiray laanta baasaboorada arrimaha dibadda. Haddana dibaddaan aaday oo waxaan soo sameeyey jaamacaddii master's degree Holland baan aaday, Institute of Social Studies at The Hague. Markaan soo noqdayna waxaan ahaa baasaboorradii baan ku noqday baasaboorada aan haystay iyo viisooyinka wasaaradda arrimaha dibadda ilaa 1969. Kacaanku markuu dhashay ayaa 70-kii bilowgeedii waxaa la ii bedelay New York United Nationska First Secretary ama xogeye koowaad baan ka noqday. 5 sanaan joogay, markaan noqdayna 10 sanaan agaasimo guud ka ahaa laba waaxood oo kala gedisan. Midii hore waxay ahayd dalalka Aasiya, waaxda Aasiya iyo dalalka hanti wadaaga. 5 sanaan joogay mas-uul ka ahaa, 5 sanaan waxaan mas-uul ka ahaa waaxda Afrika. Soomaaliya wasaaradda arrimaha dibadda waxay ahayd wasaarad qiimo badan, xoog badan, shaqo badan, magac kule dunida, magac Soomaaliyeed haddeed ku shaqeynaysay. Soomaaliyana waa sharaf bay lahayd dowladda aqoonsiga. Ambassador Faadumo, waan soo noqon doonaa quwaddii wasaaradda arrimaha dibadda. Waxaan rabaa halmar igu celiso halka bilowgii waxaa la sheegaa marka maalinta xornimada la qaatay, xusuustii xornimada oo dad badan oo dadka haddirta jiilka ummadda Soomaaliyeed maanta u badan waa jiil dhalinyara, wax badan aan ka helin ama nasiib u helin inay wax badan ku ogaadaan waayihii iyo halgankii xornimada markii hore loo soo maray, markii dabana sidii loo soo dhaweeyey qiimaha lahayd. Waxaa la sheegay inaad ahayd gabadhii ugu horreysay ee Soomaaliyeed ee dhalinyaro ah ee khudbaddii maalintii xornimada lagu sharfay. Arrintaas seebay u dhacday, xusuusta dibna u celin. Waxay u dhacday, ma aqaan sabtasku go-aanka sida lagu gaaray, laakiin go-aan waxaa la gaaray maalintii xorriyadda aan qaadanaynay 1960-kii oo calankeena la saarahayay kii UN-ka iyo Talyaanigoo nasii maamulahay maamulka 10 sano hoos loo dhigahayay, inaan anigu ku hadlo magaca ardada Soomaaliyeed meel kasta joogaan. Waliba aan Talyaani khudbada ku bixiyo. Af Talyaani, ha. Marka khudbadii aad jeedisay wax ma ka xusuusta waxay ahayd iyo erayadii waxay ku saabsanayd haba yaraad seebuusa dareenkaagu ahaa? Labada arrimood bal isku xidha. Dareenkaaga iyo dareenka dadkanaga idil waa aad buu u kacsanaa. Farxad baa naga muuqatay, farxad inaan soo dhawey, inaan xorriyad qaadano Soomaali, inay xorriyad qaadato. Waxa weeye waxaa hadda filimadii baa weli la hayaa qaar. Maalin waxay ahayd taariikhi ah oo xusuus gaara mudan.
أنا أنا مركز وين إن أي تاريخي ما أنت سومالي تاريخ جريس سومالي شعوب تدك سومالي ما أنت هاس إن محي كورة دقنة يعني ما قعدنا عياد كوس فاكر تدك سومالي ما أنت سيدي أي حياة أبا ما أنت نشوف قوي هاي كوبشوك هاجر يلا برا مع الموضوع سيدي بعد ما أنت هاس هوري ما أنت ويسلا ركنا ما أنت هوري محي كوس فاكر هاي موضوع سومالي تد سيب كورة حياة تد وحي لا هاي ميدايسن استشعل قبيل يا قبيالد يوم حي هاي أنا أقول أنا أقولين واحد حسوس تامر كارس أن يرى سو مارد مرك قبيل كسوي ديسو تك أنت بدن ما أقولين أنا قبيل شكتان مرك لكن قف كل وقت كيو إلا أو إلا إيش قبيل كذا وعولي شري وحن أهان شري إكس غير هذا إكس وحوي هران أهان شري هذا مي هذا سو مارد ها إكس مرك dad isku duuban dad isjecel dad qable Soomaali aan macnaha waad ogtahay Afrika xataa dalalka dariska anahay gumaysi bay soo mareen kaliya ma ahe waxay xataa soo mareen in la iibsado slavery Soomaali lama لما أدون سن حاية لي إن يلي بالوجع سومالي قد يمشي وكحب ويزدل لها سومالي دل دم عن لوضع لغاته ولغدكته لا أدون صدق ودمن ودغالي تتساس قبساسة لهبان حين قبيس يروح في سنة وأكتها دغالة عن قصة مرة يسان تلياني وكله تلياني أنا قلنا ما قبيس نرنتي حلو قبيس ساكن وها يا بس ليش يسكت؟ أساس. إن مركا أي نقطة إن أنت كوساف سن إن وسارة ديرما دبده دي سومالي أنت بضم كم دحيت واحد ديرما دبده لحدي أيات شغلة قرن ك دبوا قصور نقطة مركا كم عادي كم على هذه أحب رشاد قيم هانا صور ما يصير كل قا واحد إن دول بضم قصور شغيس وسارة دو أنت وحيه وسارة يصير أود أول حيت محوها ميسان كي حد مركا ميسان صارته. سارد داري ما دبته سومالي محيلا من هاي. برتا فهمت هذا الشيء إنه وسارد ده أنا مركان كبير هاي. لحدني لحدنك. لحدني لحدي. حفيز هذا دولة دو دل أي دجنائي وحبيش له وفي تجو فهم. حفيز ك دولة. وزارد كستلور قلبه إلى هاي لور قلب. ويا ما قال هذا حمر ده برتا كذا. أي كوية لا حفيز كاس وفي شيء قدر مركا واحد قال رجال وزارة كاس تأيي على تحفيز إلا هذا واحد قال رجال كلية ماها الرماه تبدأ حرير كدنو ده عن الله هين إنه بلعبتي وحوي وزارة ده الرماه تبدأ سفر هذا واحد الله هين كنت مية كنت لا لحدنا واحد الله هين ملي ترى تاتشيز أدونك مال أين سفر نوتشوب مال أين نوتشوب مغيرة آسيا لاتين أمريكا كمان الله لكن آسيا محيط أفريقا يوروب مرايكن لا كندا سفر ذا قود له يعني حرير قود له بندري ذا الله سوماليا هير وحي عياري شرتي أن نقو هرسيد وأهين حرينتا أفريقا أنتي وريق ويسي كترتي هرسيد وأهين وزارة دين نوع وزارة دين نوع يدالك النوع يدولة دين نوع واتح مركيا توقتي ايش يشقوين كبضان باد كقوات مدح بانو والله قولت سورة كو شرحان قريقا حان كاركا مدحوين يال قران اذو ودمدان ايش يكو يال اذو الله قولما مركا نوع حاد هيد اقا سيمي مدحوين الله قولما وحي كتر شمسا قود وزارة داني ما هده بده دالكا وقف كتر زنيهي وليهي محيانا هاد كلاهن تشرتي مدحلاص محاك حصوتا محان كلاه مربو البو حا ملغاها الله حرير لبدو لدو سياسة دا حرير كسياسة دا كان نقالة هي كان أرياه أرماه بلشدا مكا أرماه سان كلاه دي تشري إنا نسوسو دوانا إنا وحوضا قبصنو إنا نماركتي دباتوينك حتى دوني دا كتشرة إنا اسكا كاشر نصدي حلو قول الله ما قصها هذا يعني. ما كان مذحين ياش توصل ذلك كل بيشتى هذا والله. ماي أنا قلت كرقي ماي أنا قلت كرقي ماي. لكن هذا ولا صعدة. أنا وقفت يعني أنا وقفت ولا صعدة مذحوينها راعي جري
برايم منستر كان راعي جري قلها سريك عان كان راعي جري وزير كان رمي هدي بدان راعي جري واحدة عن هاي ستو عن أغاسي ما كاع هاي يا كلي با آزيا هدان آده إنو إيجينا فيرسكا وعوي تاسان كترجمي جري وزير كبريف غرين جري وحد ديارني ساحتا معركتي أجندة دي وحي لغا وضا هدلي لها يا وحد ديارني ساكو ملكي غاما هدو هشيس كلا صو ساري دونا عدا ديارن هيا وحر رأي إنا حكاوي ديارن تحرير كا وليبا لنا عسيا صد كان قوينتا لنا عسيا صد الصومالية إيو حسك بدلين مالكو هرد دالك الصومالية وحاو حدود ونكسان لله ها قميستي ياشي يرهر قلباتك أما دالك يرهر قلباتك واسكالي كوي قميستي وكوي كلاو مراكك وكمدي هاي هادنا مرضى ما وحي لو قاري لحداني يشانتي لا لحداني يافرتي سياسات دي أرمى هذا بدأ الصومالي ويس بدأ الشيء وحنا أوعي عطي حقه أنت وذا جي وذا وجي السوفيات أرنت أسوء محي أركي كتيم محاد سال كويس أرنت أسوء حي كتيم إيه وحنا وذا أبنه تاريخيا إيه إن حدود لله أنا هاي دلك اللي راد إثيوبيا إثيوبيا حرية دمر كان قاعدنا وحيرك بعد به وأنا وسدوش وأنا أقول لك أن أنا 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 شام بقولوا أسكري وقوة حدودها إلى ليا أيام دين تابريما أسكري وبوليس ميليتري ما هي بوليس بوليسية دي فرنتيرا بطريان رودها يعني إدين تابريما مركز كبعد أيام لا حريرنا مدوغي حل واتري في عن أري دولد دي أنا عبد العثمان دولد عبد الرشيد يعني حرير في عن لسه ما يسمي روسك سبيشال سوفيت يونين أون لقى اللي حتى هيشيسيو مركا هيشيسي دي بقى الحوتي روس وحو أقلاضي أما سوفيت يونين وحو أقلاضين إنا عيدا كا عيدا نوتا وبران تيالة سيداس وي تاسا كنتي أربي إنو نوغه اللي إيتوبيا أو لول كان نوغسو دولي سمان والبا أرادنا أن أتري قربان تكسيني أن حاجة بسدة أن طيينتا عيدن كينا حوك مدحوني سوماليا عبد الرشيد علي شمارك يبرايم السركي سي نيكولو تري محمد حاج إبراهيم عقاب لبضوا وحي لكل من مدحوني شايف كندي مدحوني لدري مرايكن أرنتا سمح الله شغالين وحي أنا هي كوكر بودين أرنتا سوحي تاسو ما شرتا ساسوي وشرتا قربي مرنا ديارو ما هين سوماليا إني إذن حقل وملتري أي دستو. سوفيت يونين وأرادة ديار كان قطعي ونغي يشي كعان كي دولتي كعان كان وكل رئيسي ساتو شكتي دولتي حمد راهين عقال برايم ليستر كاها عبد الرشيد اللهم حرست الله بضبط دولت داس أيانا صوه بيسي أرنتاس إني سعوني غربي إنو سن أقلين إنو حنا لقفتو تاريخياً هو ابن هاي مر الله مركي عند قالوا إثيوبيا إن النجسه إن سوه اللي ينشر برتق وحصوص تا وقت جا حمبري برتقيس كي بقى سوه اللي يا مرت دل كريستيان مجاورة شعبك وبدين هاي كريستان وهي مر والبا يجي قرب تاني مركي أنا جاي يجي وحص كتاريخي أنا وسك وتاريخ سوتشي بوليجيت ها واتها إن أنا سو ده دقن مركا حلقي diplomacy ee Soomaaliya ay ugu kulanayd in markii dagaalkii sabsabanka dhacay isla qadiyadan dagaalkii isla markuu dhacay waati ruushka iyo ciidamadii Cuba ay ka qayb qaateen dagaalka ilaa hadda hadeen ruushka saa isugu dhaweeyeen oo ciidamadii iyo qalabaynta weyn ay kala qayb qaateen oo ciidankeena wax ka dhiseen maxaa ruushka dhinaca kale u gadiyay oo ay la safteen Ethiopia halkii siyaasadda iska bedeshay horta ruushka مرنا يقلب كلامه ديار ما هين
إن دبعت دان سومالي يو إثيوبيا كده حس إن حل ميليتري لوجار وده حضر يو دايلوج إن كل ما إنه يلا تشعل كوب روس ده قال كنت سام باللعبن أيام مدحوينه إن يوفتي لصح أنا وأنا كتير أتذكر راعي أيات الروس ده قال كنت سام باللعبن وحن أشرني إن إنه إن نمان كانوا معه وبرضو كنا قبسنا يعني إن دت كنا جي أي كباب إن ماشة دتكي أريه ده أن مقع لغو يعني سوما ويسترن سوماليا سومالي قلبت بنا أنا قلنا قرنا أوجدن ريجن وحن أبحيي قميستي قميستي سومالي قلبت دت كذي معه وبرضو إن الحسوق هاي إن محي هاي هو يوين كي قبله إلا قبسنا هاي إن محي هاي ويلش يدير كاي حوله إلا قد عاي جيلي إن رول هايستو أيتهايو إيدن فديابا إيدن شو كتاف ديجري إن وحر سا هركع وسن كتري قميسي حن الوعي وحنا وانا الكلاقة من وعي مركب وحنا ري رول كاس تط كاس قرب إنا كسينا إن روي واحد دقال ويكتران اللي أور ودقال ما أعرف حرية دودة إنا عاونا ربنا إنا قرب استقنا ربنا روس مركز نيجيري حيالنا كتشو كمان كتشو كتشو نيجيري كرملين كأنا جا أنا لفظ وافد يب أقل كرملين كرملين كوحوي هو أقل كلا وتر يروش روس كلا وسا كرملين وافد كان كتشو وافد يب مرحويني إنه قالوا هذا وحوي للجيست خنت مركز السوشيال سوفييت يونين وحال إيران سيكون بدوبين سيسوي مادين يا شكرا حب بس كوكتر دلال المسلمين هاي كتري دلال المسلمين بل حق سوق حسي كسوق حسي دائما كم بدايسته أنا ونا ضد كنجي ضد كنجي ضد كنجي يعني ذي لنا قرب نقصية إن كحر إنه ضل عدو قا وقميص قميص كويس تيجي حب كروس مركزا كسوق رتبنا نتيجة كم دارش كوكونكا أبسوليت مين شو ذي قات كيستين أنا ونا ثانة ذي ما قات كيسنا يا أيوة واحد كده رأينا كله دلول هنتي وده يا جا أدين كه يو إثيوبيا يو يمن دلول هنتي وده يا جا تين وحن بتشعل الله هين إن أدمي ده وده وهل دلول نقطان يا هل كسر جاري هل كسر جاري ده قال وركيس كده أيه إن أدمي ده وده أنا سدح دي الناس ده وقتنا وصل دري in fact وحير كهرنا وحابنا راسو درا كاسترو فيدل كاسترو وأرين تاس سوون الربا إنه ما قد عاد عليه وحمر بتجيم سيوم حمر بتجيم حمر بنويم فيدل كاسترو of Cuba يا مركا أنا قو سوكر دم يسناي وأب إنه سنروس نقرب استعدين يا صارنا قلناي هل كان وفد أسود الأمريكان United States of America يا وفد لاسو دري بلن بانا لا كقادة إن الغرب استاغ هاي وقتها بلن بانا لا كقادة يا واصل لديك قبح وانا لا كبح كارتر President Carter I think إنو ها كارتر باعتوغي وانا لا كبح يا ساسي هيد ما مركا مرك مركي أنا أنت هسوع عقبات مرك دوقتين روش كنا عقبات سيد كجاتمي قلبيت كنا عقبات سيد كجاتمي ده يعرف حلاو قال مرك هذا السياسة دي مرك سيد أريمه دي بدو مرك هدي أي دو كعير سنة يات كروس كوه الله يسأ حق أريمه دي بدو نينا أدو سوى هلا وهذا هو دلال ما أرتي إسكا مسلمين عربة لكن قربي دقال كين الجوا أرتب دقال كوب حوي عيدا كاني أصغر كتر سم جبهدي يمرك هركلا. عيدا هن عادي ومقلي. عادي ومقلي وحوق. روس كنا ساتلايت سبوع هيستوي وأركهي. تكلا زي يا ولد تبره يوم أرت عري تبره ده شو جاي أركهي عيدا سيس عضا. لكن فيري. وحنا دين شيء جينا سومالي ومر والبا أنا وأنت على إن كل اليو ورنتو أي أحد. أول اللي يرد أن ربع هدي إنه يقعدان. يتبي وقعد كنا.
دقال كاس وا كوات كاني إلى روس و صدري لباتن يشن كن و ميليتري كوبا و روس وطو مدح ويهي يا جنن بيتروف لدهو و وطو إتوبيا نو أدسوا وحير وجر واقلا واقب سنة كي ولو سهيلي إتوبيا نبتشي من أنا حتى مركي الدنباء سومالي اللي متشي سومالي بحديري كبح مش كبح إذن كينو ميدا اللي تبي بحلير حوغا يربي كوبان كي مارت جيجيجا جيجيجا بيتو غايه جيجيجا حوغا عيدن كا ورال كي بابا كتري جيجيجا دقال كدا عي حن لكن انت كالو حريري سومالي سقب حمش سنة بضغب ها دقال كسا إتوبيا وكاعت كان كو إنك استوانو وهدو عن شابي دونو ودحلاني عن شابي دونو تاسو كتمد دقال كي انقلي مانتا بولك هاد عن شيء غينو سومالي قلبان إريتريا أورومو قبل كأرامو حرية دمانتا إهيستان ما إهيستان دقال كاس أنو بدنا نجري وياش يا إريتريا وابك حرود يا حتى تجري تجري وكان قبصان دورا بقى تجري كان عاجو مني إريتريا كان عاجو مني أرامو ده عاجو مني سومالي قلب بقى عاجو مني لبدي دبل ما دام كودي لبدي شبهين بكرة في أنا شبهين بكرة في أنا ذي كوي سومالي كسو دولة سومالي ردي يكوي إثيوبيا ردي قلنا ندخل كده ريستين قلنا ندخل كبربريين وين تاو؟ لكن لما تسيا سوبي غريستين؟ أبسلوت أبسلوت. أوكي مركا مركي حيصد أسود علي وحاجري حيصد كل اللي سكجرنا يسعد على دين عبد المسيح ده بالوضي مركي ده قال كنا بالوضي خروش هالك استعجي قربجي ودتي يعني استعجي وسوى عموتين حلكي بقى وسعر داري ما دود سبعة وشقي شرتين بالمعلومة حاس شقادي دين عبد المسيح داري ما دود قبل شرتين طلع كل لودو في شري لو فتن حوج مشري أو إن وحن لب برمود كريو يعني إن أنت وده ده عشان مشري شرت خلصان خلصان ما أما أنت ده قال كل مشري لا ما ضو أيامي ده قال سعني معناها وسير داري ما دود يعني وضبط وصعد لك كسم مشري يوم لها مشري صعد لنا عاصو كلا حليب دم المسيح دو إنتنسيفة مشري أرتد قالكو سوري ما إيش هس غير عن هذا النقطة تقالكو انتو سنبلها مدد دير وحن كشقيني اني دلالك دوني دا سدحات انا عن كرد عدد انو قد يده قميسي قدد كان الوايستو في اني اوباهين ان اتوبيا اي حريسو اتوبيا دل يرو وروها سارانا ابسيني لدو يو اهانجر اتوبيا دلالكي دد يوغي يدلالكي دريس كاي هاي يسكو في دي ايثيوبيان امباير وحن نقطي امبرادوريات بيبا نقطة سوما بقرتوي نقطة مركا إن لقى حريه أفريقان كو أرين تسوو قرتاي إنك استوسن توس لو قرب استعجن حدنا وإحنا كندم قريي أما إن محيط سوماليا عباريي ما أين شرين تقالك مركا قلي فير سلا آخر استا بارا هل دل أن عباريي مال أفريقا آسيا سيرو كلي وكسي شقين وكسي شقين قد يدو اني حق تهي دقال كان قلينا انو حق يهي دد يهو ان اني حق الليهين اني حرابان اتوبيا اني تهي انو يهي دلكو انو قميسي يهي قميسي يهي وإيه بسين سياسة داس وان قدنا حق قوذي ام بايد كحما يعني حق قوذي سعوهيد كبعدي امريكا فو سامبل مريكان مركب حرير بان لسوية لنا ما عباري مريك وير كاسومالي قاضي ويغاس ها ما يان سودوين ما يان سودوين لكن ادنا نوغا مهرمان ادنا ادنا كبا حوانا دهن لكن ما يان رئيس بنا مصاري حياري مركيبا سبن السامة صدقال كمدعين سبن ايت انا قهل كان نشوبنا نبو وفتح وصور كاس ها انا لكل ما انو مدحوينك حيقين كمون ديل يا أنا كل ما إنه مرحويني هنا هدو وحن كل كل مدونا نيويورك يونايتد نيشنز إيه مريكان واحد يارو هايان حرير كأنه نحوشنو هنا نجات غير هيان حكستا
iskuul aad inay u baahan yihiin, jirid inay u baahan yihiin, ila dhaqaale in loo sameeyo inay u baahan yihiin. Ya maskaxdooda kuma jirto, shaqana kuma laha. Kuwaas waa baarlamaanka. Kow, doorashadii waa imaanaysa. Good. قبيل بالوحين هي قف حتى فرت مغول كرا سومالي 9% 8% فرت حتى مغول كرا شعب بدنا دو بعد لوجو بتشين شرا كام إنه فوت غري سلو كرت شعب هذا دو ربع تو سكان قوم ملك هذا نكسر فوت غري ديمقراطية لو شيء جالس سهيد سجالك سنة دلك سوح لو قبطي نو البومر كاسو فيلا يرن تجاهه يا هو كمان اسمه استني ده طويل عليه سكيورتي أيوة ما عرفت إسكات مش راح يجري وحبا ما يجري وحبا ما يجري ما حد عمرك ما حي كل هذا إيه ده ما دم ركي لو ريجين دلك عقلي جسدا جلين ما حد يسلوه وأكتينا وحبا يسلوه هل قفر قمر دمان سيكون هذا كل شعب كل حركي وحبا إنا ينجري دو دو ينجري وحلو قبته إنا ينجري وعدن كله كله إنا ينجري يا أركان That's why أوحى الأسود ويمس. كل تنقلة. ديكتاتوريال رجيم بلدها. يا ويرا. عدوي كسور تشودي صومالي إن أدل ضغطة ميل قرد. قدها إيه دبا دبا. استان وي غرب كان مرايكنكو. أنا قلت ما أنت مرايكن مني. مرايكن لاتين أمريكا. يا ملكستا قرادي امر كودا قادن ويدا استام كاسين كو دجيا وا ديكتاتورشيب وا ديكتاتوريا وا كومونيستي كومونيست حقنا كو مساجدات او بدنا سومالي وا غاسا ردس يا عروت قران كسف عنا لو برا لي يري ميل قرحان او كو برتان با لو سمي يا كومونيست يو سوشيالي دات كانو برايفت بزنس كوداي وتين دول كوداي لهاين بيرو وداي لهاين يا كلام ريدي كوميونيزم ما حكى هاي هوي ما حال الربك كان مش ما حال الربك وحال الربك شعب كان اللي توسيه هرت لك عيو والله ده هو الركع وش قيستا وطريقة مرهن لا لا تصو لا يا جو كو صدم كسنة واحد قال كقولي بجر نصيب دروي لكن صومالي هدينا يسن حكم هذا اسم حكوميس حكمكو ها أتكادو لكن أدايقو ها أهادو ميدكو سلايسان دالكا إيا دادكا إن وحلو قبطو أولا بدباديو أوهر اللو سعتيو واته يعني قيب تقود سوالي كلينا ماها أفريكو إذ الباساس واته فادو ليدرشيب سترونج ليدرشيب بدا ينشل حاما سران هيا een aad dad mahadsan een waad yaad mahadsan een arinta ku saabsan waxaan rabaa inaan halbar dib ugu noqono qaybta ugu dambeysa barnaamijka aan rabaa inaan qaybtan noqoto arinta ku saabsan markii aad ahayd joogtii magaalada Geneva een ahayd xogyaha UN xogyaha joogtii qaramada midoobay uu qaan een ergeyga een joogtada ergeyga joogtada markii aad ahayd arimaha Soomaaliya ee magaalada Geneva dalka Switzerland een markii horeysa shaqadaadii iyo يعني حفيزك أقول حقبة شري حفيزك أسوأ حلاوة تلقى لو قبته ضد بدن هذا يرتو أدم فان سنة شقولين كقار كود حدا ما قاعد قار كود أري بحنتي يا ما خلطم طيب سدوا كرنا قف بستيشن كيف روحوا كرا روحوا عجيب ولا كرنا فأنت أفسر أرجي شوكتا هي سفير سفير تايتل كنا جوا سفير أنا أرجي شوكتا لكن سفير شغالة وقبتها وكسر رئيسة هو United Nations أم أورو مدوغة معايا هاي غرمدة مدوغي غرمدة مدوغي غرمدة مدوغي وحاوة دوني دو أدل مالك سبت مدوغي حقهين بي الله هاي وحي الله ده وقلاء أورو رد ربضان وهوسي مادا وحو قبتها دوني ده هذا هو مريض هذا هو وحوي بقر وحوي هذا هو بتاع هذا هو يرادن كنت ميوة وحاي ترى مدة برا حساب سندني وحاي ترى فار وحاي ترى UNDP وحاي ترى يونيسيف وعروها يوم حي وحقبتها وحاي ترى WHO
bilowgeedii marka Soomaaliya security council ka gashay ya waxaan ka noqotay ha safiirkeen Allahu naxariisto 93 jir loo jir asoo hadda dhintay Allahu naxariisto Cabdiraxiim Cabdi Faarax waa ninka aniga shaqada ay tabaray UN ka Cabdiraxiim wuxuu security council ku yiri waxaan doonaynaa adaanahay Afrika security council ka in Afrika ku shirto oo heeskana saarto oo ka hadasho oo ka doodo dhibaatooyinka haysta qaaradaas ee dadkeeda waxaan rabnaa in lagu shiro Afrika ad sababa oo saldhig u ahayd African Union ama ururka midowga Afrika ayaa lagu shiray waa markii ugu horeysay waana markii ugu dambeysay oo security council inta la qaado dal kale la geeyay oo aanu iyo ku shiray Soomaaliya ka dambeysay Soomaaliya safiirkeena propose gareeyay waa la yeelay Addis baa lagu shiray 1 week wuxuu propose gareeyay weekend in xamar la tago waa security council ki sawal la tago secretary general ku waxaa nin la yiraahdo Kurt Waldheim oo Austrian UN secretary general kun fiicano xogii gudaha qaramada midoobay Kurt Waldheim Allah naxariistay madaxweyne Maxamed Siyaad Barre u tagay markii xamar la tagay wuxuu ku yiri madaxweyne ninkan safiirka ku ah ana u baahan dunida u baahan qaramada midoobay u baahan ninkan aniga igu soo wareejiyay adigu safiir ma wayay sidii safiir kale raadso madaxweynaha waa ka yar Cabdiraxiim Cabdi Faarax Allah naxariistay wuxuu noqday Under Secretary General for Special Political Affairs. Macnaha Ameerikaanka iyo Ruuska markay dagaalaan igu ka qab qaada. Iyo horu gudda kala dab qaadi jir. Asagoo safiirka Soomaaliya ah ayaa hadday labada West and Garbiga iyo maxay ahay Eastka bari dhibaato hadday dhex marto ayuu ka dab qaadi jir. Oo hadda beenan ahayn. Heerkaasaan mareyno maami heerkaasaan mareyno maanta anigu rajayn qabaa ma ihi dadka maaratay dowladda ataa garaynaya ma ataa garayo waxaan leeyahay Soomaaliis dad hadaan nahay burbur iyo dhibaato nagu filan waa soo maray qofkii ra'yi fiican haya oo wax ku toosinaya waxaan la soo dhaweeyay dadkan iska hadlay waliba hadda markii la helay miidiyadan maartay iska furan dadkan dhibaatada wada dadkan waxa ay rabaan iska hadlay dadkan aan wanaag ku talineyn hayska aamusan hadaayeen waa fiicnaanayna tartiib tartiib baa soo fiicnaanayna 2007 baa anigu tagay dalka gudii waxa la iga yeeray shirki dib u heshiisiinta Cabdullaahi Yuusuf iyo ay sameenayay oo Allah naxariistay ani mahdi oo ka ahaa chairmanka waa shirka ugu horeeyay dalka gudihiisa lagu qabto oo dib u heshiin Soomaaliyeed 12 shir oo dibadda lagu qabtay baa jiray Djibouti maxay haga maxay Nairobi ya laakiin kan gudaha lagu qabtay 2007 yaan ka qayb galay markii ugu horeysay waa markii ugu horeysay Soomaali si saraaxad nadiif ah ee qof walba waxay tirsanaysay miiska la timid oo sheegtay waxa la wixii aan qoray waxa la wixii recommendation aan sameeyay miis ku istaal galiyay hadda laga hadlayaa hadda dib u heshiisiin ya dib u heshiisiin dhabax yaa loo baahan yahay shacabku inta badan waa daalay diyaar buu u yahay nabad waxaan ku soo gunuunadayaa waa u duceynayna dalkeena iyo dadkeena anigu hadda inaan aadan rabaa wax yar ka baxay insha Allah yes adiya dad mahadsan tahay taas waxay ahayd ambassador Faadumo Isaaq Biixi oo barnaamijka Warfar Media Dulmar ugu horeeyay magaalada Columbus ee dalka Mareykanka daawashay qibaare tan iyo inta aan isku arki doono barnaamijkan oo kala barnaamijka Dulmar arabaydi ku keenay barnaamijyada kuwa kalaba amaana Allah